بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ مرچیگیں مئے حدیث ءِ موضوع ہمشیں کہ لہتے انچیں جانوراں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ آیانی کشگ و جنگ منع کتا۔ انچو کہ سنن ابی داؤد ءِ حدیث انت، حضرت ابن عباس رضی اللہ عنہما ارشاد فرمائنی، قال ان النبی صلی اللہ علیہ وسلم نهى عن قتل اربع من الدواب۔ حضرت ابن عباس رضی اللہ عنہما ارشاد فرمائنی، چار ہنچیں قسم جانوراں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ منع کتگاں آئی جنگ و کشگ۔ اولی ہمشیں، ارشاد فرمائنی، النملۃ، النملہ مورا گوشگ بی، تو مور ءِ کشگ جائز نہیں۔ و دومی والنحلۃ، والنحلہ بینگ مکسکا گوشگ بی، تو بینگ مکسک ءِ کشگ ہم جائز نہیں۔ و سیمی والہدہد، ہدہد تاج کروس ءَ گوشگ بی اور تاج کروس ءِ کشگ ہم جائز نہیں۔ و چارمی ہمشیں والصرد، والصرد انچو کہ امام ابن الاثیر رحمت اللہ علیہ وتی کتاب ءِ تہا ذکر کن، کتاب نہایہ گا، کہ یک ہنچیں مرگے ماں سرگ و ماں سنٹے اور اشی نیم اسپیت و نیم سیاہیں اور روچ مرچیگا اشی گوشنتے جنگی گوشاں، جنگوک، جنجشک و جنگل۔ بہرحال اے چاریں قسمیں جانورانی کشگ جائز نہ انت، الا بشرط، یک شرطیا اے جانورانی کشگ جائز انت، انگا اے جانورانا ترا اذیتے دا۔ اے جانوراں اگاں انسانانا اذیت دات، گڑا اشانی کشگ جائز انت، انچو کہ علماء کرامانی قول انت۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے وڑیں حدیثانی سرا عمل کنگ ءِ توفیق بداں۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔